السلام علیکم۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، میں سرائیکی وسیب وچ کم کریندا پیاں کہ سارے کوں آن لائن کم سکھاؤں تے کراؤں۔ اوندے واسطے ہے کہ جیرھے لوگ 12 پڑھے کھڑن یا جنہیں دی تعلیم 12 تک ہے، 8 پڑھے کھڑن، 9 پڑھے کھڑن، 10 پڑھے کھڑن، 11 پڑھے کھڑن، 12 تک، F A, F S C کیتی کھڑن، انہیں واسطے ہے کہ او کینوا سکھن، کینوا the practice کرن۔ ولا میں اڳوں فائیور the account بݨویساں، ولا اڳوں ݙسیساں آرڈر کیویں ملسن۔ تے جیرھے 12 کنے اتے پڑھے کھڑن، گریجویشن کیتی کھڑن یا ماسٹر کیتی کھڑن آرٹ فیلڈ وچ، مطلب بی اے کیتی کھڑن یا بی ایس سی کیتی کھڑن، ایم اے کیتی کھڑن یا ایم ایس سی کیتی کھڑن، انہیں واسطے ہک ٻئی سکل ہے۔ او میں ݙسیساں کیڑھی سکل ہے، تے انہیں دا فائیور the account ہی بݨیساں، اڳوں آرڈر we لویساں، سارا سٹیپ بائی سٹیپ انہیں کوں گائیڈ کریساں۔ لیکن اے ویڈیو انہیں واسطے جیرھے 12 پڑھے کھڑن، انہیں کوں میں کینوا پرو the link share کر ݙتے۔ تساں میری فیس بک تے ونڄو، اتھاں کینوا پرو اڄ میں لنک شیئر کر ݙتے میں، جیویں میں آکھیا میں۔ اڄ میں اوکوں پرچیز کیتے تے شیئر کر ݙتے۔ تساں اوکوں جوائن کرو، کینوا پرو the practice کرو، اچھے کنے اچھے لوگو بݨاؤ، تھمب نیل بݨاؤ، پوسٹر بݨاؤ، بینر بݨاؤ۔ میں وی کجھ مثالاں بݨا کے شیئر کیتی پیاں، اوکوں ݙیکھ کے کم کرو۔ تے اڳلی ویڈیو جیڑھی ہوسی، او انہیں لوکیں واسطے ہوسی جیڑھے 12 کنے اتے پڑھے کھڑن اور انہیں کیڑھی فیلڈ وچ کم کرݨے، او میں ݙسیساں۔ اے ساریاں چیزاں یوٹیوب ٻئی جا تے پن، میں کیوں ݙسیندا پیاں؟ ہک تے سرائیکی وسیب وچ شعور کائنی، پتہ کائنی۔ ݙوجھا، جیڑھے ساݙے بزرگ ہن، انہیں کوں ایں شے دا پتہ کائنی تے او جلے ساݙے نوجوان ناں گھندن، او آہدے نے نہ کرو، اے سارا کوڑ فراڈ ہے۔ ہیں وجہ کنے میں سرائیکی وچ بݨیندا پیاں کہ سمجھ آوے، تساں گھر ہی سمجھا سڳو تے فیصلہ گھن سڳو کہ ساکوں اے کم کرݨا چاہیدا ہے۔ باقی ایندے اتے کم کیویں کرݨا ہے اور کیڑھی کیڑھی فیلڈ وچ کم کرݨا ہے، میں ہوندے توں کم کروینا تاکہ تہاکوں زیادہ کنے زیادہ کامیابی ملے۔ ہݨ 100 وچوں 100 تاں کامیاب نہیں تھیندے، لیکن میݙی پوری کوشش ہے کہ میں اپݨے تجربے، ایکسپیرینس دے نال جتھوں جتھوں بندہ کامیاب تھی سڳدے، اوویں اوویں میں کامیاب کراواں، میݙی پوری کوشش ہے۔ لہذا جنہیں دی تعلیم 12 کنے اتے ہے، او بس ریڈی تھیوو، اڳلی ویڈیو تہاݙے واسطے ہوسی، تہاکوں میں ݙسیساں تساں کیا کرݨے تے تساں ولا اوندے اتے عمل کرو، انشاءاللہ اللہ پاک کامیابی ݙیسی۔ ݙوجھے مارکا تساں کینوا the practice کرو، زیادہ کرو، جتنا تھی سڳے زیادہ کرو۔ تہاݙے کنے ہک ہفتہ ہے، ہک ہفتے بعد اساں فائیور تے کم سٹارٹ کر ݙیسوں۔ لیکن جیڑھا پریکٹس کنا کیتی کھڑا ہوسی، او فیل تھی ویسی۔ ولا تساں دھاڑ دھاڑ کیتی کہ ساکوں آرڈر ملے تے آرڈر کینسل تھی ڳیا، اوندا مطلب اے ہوسی تساں صحیح کم کائنی کیتا، صحیح پریکٹس کائنی کیتی تے تساں فیل تھی ویسو۔ اللہ اللہ، خیر صلا۔